الدرس الخامس. الحروف المنونة. التنوين. Lesson number 5. Tanween letters. فتحتين، كسرتين، ضمتين. ميم فتحتين من. ميم كسرتين من. ميم ضمتين من. من من من. باء فتحتين بن. باء كسرتين بن. باء ضمتين بن. بن بن بن. واو فتحتين ون. واو كسرتين ون. واو ضمتين ون. ون ون ون. فا فتحتين فن. فا كسرتين فن. فا ضمتين فن. فن فن فن. ثا فتحتين ثن. ثا كسرتين ثن. ثا ضمتين ثن. ثن ثن ثن. ذال فتحتين ذن. ذال كسرتين ذن. ذال ضمتين ذن. ذن ذن ذن. ظا فتحتين ظن. ظا كسرتين ظن. ظا ضمتين ظن. ظن ظن ظن. زا فتحتين زن. زا كسرتين زن. زا ضمتين زن. زن زن زن. سين فتحتين سن. سين كسرتين سن. سين ضمتين سن. سن سن سن. صاد فتحتين صن. صاد كسرتين صن. صاد ضمتين صن. صن صن صن. تا فتحتين تن. تا كسرتين تن. تا ضمتين تن.
تن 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 دال فتحتين دن دال كسرتين دن دال ضمتين دن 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 طا فتحتين تن طن طا كسرتين طن طا ضمتين طن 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 را فتحتين رن را كسرتين رن را ضمتين رن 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 نون فتحتين نن نون كسرتين نن نون ضمتين نن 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 لام فتحتين لن لام كسرتين لن لام ضمتين لن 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 ضاد فتحتين ظن ضاد كسرتين ظن ضاد ضمتين ظن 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 يا فتحتين ين يا كسرتين ين يا ضمتين جن ين جن جن شين فتحتين شن شين كسرتين شن شين ضمتين شن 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 جيم فتحتين جن جيم كسرتين جن جيم ضمتين جن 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 كاف فتحتين كن كاف كسرتين كن كاف ضمتين كن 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 قاف فتحتين قن قاف كسرتين قن قاف ضمتين قن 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 خا فتحتين خن خا كسرتين خن خا ضمتين خن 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 غين فتحتين غن غين كسرتين غن غين ضمتين غن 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 حا فتحتين حن حا كسرتين حن حا ضمتين حن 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 عين فتحتين عن عين كسرتين عن عين ضمتين عن
عن عن عن ها فتحتين هن ها كسرتين هن ها ضمتين هن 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 همزة فتحتين أن همزة كسرتين إن همزة ضمتين أن أن إن أن